السلام علیکم دوستو، اڄ شاکر شجاع آبادی دے ݙوہڑے پیش کریسوں۔ ݙوہڑے پیش خدمت ہن۔ ونڄ قاصد آکھ آ ڈھول کوں، تھی راضی رب دے ناں تیں۔ میکوں کلھیاں نندر نئیں آندی، کجھ کرے ہا رحم اساں تیں۔ میکوں قاصد ول جواب ݙتا، ہتھ رکھ کے میݙے ہاں تیں۔ شاکر ریت تے ستیا کر، نئیں سڄݨ سمیندا ٻانہہ تیں۔ میکوں درداں کیتا ادھ مویا، میݙے درد ونڈا، میکوں آسرا ݙے۔ میݙے اڄڑے پڄڑے حال اتے، کر ترس ذرا، میکوں آسرا ݙے۔ چا پردے بے پرواہی توں، میݙو پھیر نگاہ، میکوں آسرا ݙے۔ نمی تیں تئیں شاکر ٹر سڳدا، میݙے نیڑے آ، میکوں آسرا ݙے۔ میݙے بعد مرݨ دے چن شاکر، تیکوں لوک مبارکاں آ ݙیسن۔ سوچ سچیندا رہ ویسیں، میݙا غیر جنازہ چا ویسن۔ لاوارث سمجھ کے لاش میݙی، ول لوک میکوں دفنا ݙیسن۔ پچھے یاد کریسیں کیا فائدہ، جݙاں ماس مکوڑے کھا ویسن، جݙاں ماس مکوڑے کھا ویسن۔ جس بھائی کو یہ ویڈیو اچھی لگی ہو، مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل مکس پوئٹری اسٹوڈیو کو لائک اینڈ سبسکرائب کریں۔ شکریہ۔